بسم الله الرحمن الرحيم برونو چون کیا لکھت بکر زکلا مختصر عرض تہندس خدمتس من شعر چھو ساتھا مے گژھ ہم یوت چسیت ملزار نگارو ساتھا مے گژھ ہم یوت چسیت ملزار نگارو یمہا پھلت برجست زن گلزار نگارو یمہا پھلت برجست زن گلزار نگارو گچھا مے شامل گچھا مے شامل ہر رنگس مز چان لولک رنگ گچھا مے شامل ہر رنگس مز چان لولک رنگ گچھا مے حاصل چون ہیو انہار نگارو گچھا مے حاصل چون ہیو انہار نگارو در عشق خود کرتم فنا فن ہس کرم شنیا در عشق خود کرتم فنا فن ہس کرم شنیا باقی ببکا روز چون رخسار نگارو باقی ببکا چون رخسار نگارو یس اکھا وچھا مے کن تس یاد ژی پے ہک یس اکھا وچھا مے کن تس یاد ژی پے ہک اد کرناوتن دنیا پنن دیدار نگارو کرناوتن دنیا پنن دیدار نگارو دعوا مے چھم پندار کی کرتم زبانی بند دعوا مے چھم پندار کی کرتم زبانی بند زی میان اد کر پان ژی گفتار نگارو زی میان اد کر پان ژی گفتار نگارو مد والتم ہس ڈالتم از حسن خود نم ہوش مد والتم ہس ڈالتم از حسن خود نم ہوش یم ہوش ڈل ات گئی تمے بیدار نگارو یم ہوش ڈل گئی تمے بیدار نگارو منصور پرانیو تازہ عاشق مارکس مز دراو منصور پرانیو تازہ عاشق مارکس مز دراو کیا چھم خبر کر کھالنس بردار نگارو کیا چھم خبر کر کھالنس بردار نگارو کت زوک چی تا شوق ساوین پان بوت گو کت زوک چی تا شوق ساوین پان بوت گو مولا یہ کمبر حیدری کرار نگارو مولا یہ کمبر حیدری کرار نگارو مزتر سمیرس رات پیٹ حالی چوزن بدلت مزتر سمیرس رات پیٹ حالی چوزن بدلس کل چان تم ود رات زارو زار نگارو کل چان تم ود رات زارو زار نگارو ساتھا مے گژھ ہم یوت ژے سۭتۍ ملزار نگارو یم ہا پھل پرجست زن گلزار نگارو یم ٲخری ییٚلہِ نہٕ ساقی تیٚلہِ گٔژھِن مے خانہٕ خٲکِستر ییٚلہِ نہٕ ساقی تیٚلہِ گٔژھِن مے خانہٕ خٲکِستر جامو ساغر بیٚیہِ گٔژھِن پیمانہٕ خٲکِستر مس بہارن منٛز مےٚ سۭتۍ از نارِ فرقت گٔے مس بہارن منٛز مےٚ سۭتۍ از نارِ فرقت گٔے ہی تہٕ سُمبُل نرگِسے مستانہٕ خٲکِستر ہی تہٕ سُمبُل اسے مستانہٕ خٲکِستر موٚت سُہ منصوٗر دارٕ وولُک نارٕ زولُک گوٚو موٚت سُہ منصوٗر دارٕ وولُک نارٕ زولُک گوٚو اَنہٕ پٔرِتھ با ہمتے مردانہٕ خٲکِستر اَنہٕ پٔرِتھ با ہمتے مردانہٕ خٲکِستر کَو گُمانا چھُے ژےٚ شمہو چھُس دَزان تنہا کَو گُمانا چھُے ژےٚ شمہو چھُس دَزان تنہا کر نظر جوٗمِتۍ چھِما پروانہٕ خٲکِستر کر نظر چھِما پروانہٕ خٲکِستر تورٕکی پٲٹھۍ سوٗر اکثر تس گژھان جِگرس تورٕکی پٲٹھۍ سوٗر اکثر تس گژھان جِگرس جلوٕ دِتھ یۄس چھُے کران جانانہٕ خٲکِستر جلوٕ دِتھ یۄس چھُے کران جانانہٕ خٲکِستر دِل نِگارس سۭتۍ لگُن چھا شُرۍ کتھا آسان دِل نِگارس سۭتۍ لگُن چھا شُرۍ کتھا آسان چھُے کران یارن تسُنٛد یارانہٕ خٲکِستر چھُے کران یارن تسُنٛد یارانہٕ خٲکِستر مُقرر مُقرر سۭتۍ لگُن چھا شُرۍ کتھا آسان
Yarın da sonu yaranı kakistar. Var kanan peri zabıni kısı piyerispe. Var kanan peri zabıni kısı piyerispe. Ati gasayım kısı tey afsanı kakistar. Ati gasayım afsanı kakistar. Mutriba. Mutriba kavçuksu kalan sazısı yimşar. Mutriba kavçuksu kalan sazısı yimşar. Soz miyonu yınık eli samanı kakistar. Soz miyonu yınık eli samanı kakistar. Mutriba kavçuksu kalan sazısı yimşar. Soz miyonu yınık eli samanı kakistar. Bas gumanuk çong çatıkar ahta basmış. Bas gumanuk çong çatıkar ahta basmış. Yine geçti vatluk malul armanı kakistar. Yine geçti vatluk malı kakistar. Uç panın hışti yıksınmaz anas basarmıştı. Uç panın hışti anas maz basarmıştı. Gari hak kartan ni anmanı kakistar. Gari hak kartan anmanı kakistar. Çanım aya şok işte kuni yemiş şehirken Lukan. Çanım aya şok işte kuni yemiş şehirken Lukan. Nalı didi vatkarın varanı kakistar. Nalı didi vat varanı kakistar. Vatsemiro. Vatsemiro trav anertay çav kuner barpur. Vatsemiro trav anertay çav kuner barpur. At magar çüy deli gatsun gori panı kakistar. At magar çüy deli gatsun panı kakistar. Yelini saki deli gatsun maykanı kakistar. Camus saki deli gatsun paymanı kakistar. Kakistar.